درہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت گیدی شاعری، آئی ءِ پجار ءُ آئی ءِ تہر ءُ نمونگ۔ بزاں صفت، لیلو، نازینک، سوت، ہالو، زہیروک، ڈیہی، لیب، لچہ، امبا ءُ موتک۔ اے نبشتانک ما چہ بلوچستان اکیڈمی کیچ تربت ءِ نیمگ ءَ درآؤکیں تاکبند آدینک گچین تاک ءَ چہ زرتگ کہ پر اے نبشتانک ءَ ما بلوچستان اکیڈمی ءِ منتوار آں۔ وہد ءِ ہیالداری ءُ مراگش ءِ دراج بئیگ ءِ سوب ءَ اے نبشتانک کلی 13 بہرانی تہا بہر کنگ بوتگ۔ دابانی شلی شریں، او پلگدیں شاری ہو تلا زریں۔ شنکو بلے نوں مری چرساں گلگلا پما و چمنی راہانی سرا پاداڑے۔ کہ نوں مگو پنگو زامریں بیکا۔ بنی آدم ءُ آئی ءِ راجدپتر ءِ چارگ ءُ ٹپاسگ ءَ گوں اے ہبر دیما ءَ کئیت کہ چہ کرن ءَ بنی آدم زند ءِ ہر ساہت ءُ ہر دمان ءَ، ہر روچ ءُ ہر ماہ ءَ، ہر سال ءُ ہر صدی ءَ ڈولدار ءُ وش ءُ براہدار کنگ ءِ یک مدامی ءُ نمیرانیں جہدے ءَ گلائیش انت۔ درشانی یا اظہار بنی آدم ءِ فطرت ءِ تہا ہوار انت، ہمے خاطرا آ وتی درشان ءِ وڑ وڑیں رنگ ءُ داباں مدامی دیما آرگ لوٹیت۔ ہما انت درشانی ءِ وڑ ءُ پیم گوں بنی آدم ءِ سنچا ہمگرنچ کنگ بیتہ، تاں ہما روچا آ وتی ڈکھ ءُ ویلاں ءُ وشی ءُ شاتکامیاں براہداریں رنگ ءُ دروشماں گوں دیما آرگ ءِ وتی وسیں جہدا گلائیش انت۔ درشانی ءِ رنگ ءُ دابانی تہا شاعری ءِ بستار نہ ایوکا گیشتر کوہنتریں، بلکیں گیشتر محکمتر ہم ہست انت۔ بنی آدم ءَ درشانی ءِ اے وسیلہ ءَ را گوں وتا، گوں وتی تب ءُ مئیل ءَ ہمگرنچ کنگ ءَ گوں وتی وہد ءُ عہد ءِ جندی بزاں انفرادی ءُ ہواریں بزاں اجتماعی مارشت، راہبند، واہگ ءُ جبزگاناں براہداریں ءُ رد ءُ بندیں لبزانی دروشم ءَ بیان کتگ۔ منا مرکا واری ءَ گتگ۔ کہ زہر چما مائلان اے پیمیں بنداتی درشان ءِ رنگ ءُ دروشم گیدی شاعری ءِ تہا گندگ بیت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔